élèves de la deuxième année secondaire, vous êtes les bienvenus à notre chaîne PDC français. طلاب تانية ثانوي، أهلا وسهلا بيكم في الحلقة الرابعة من شرح المنهج على قناتنا PDC فرنسي. واللي فاتوا أي حاجة من الحاجات اللي فاتت هيلاقيها على القناة بتاعتنا أو في الوصف أسفل الفيديو، هيلاقي روابط بتاعت الحلقات القديمة. في ناس كتير سألتني احنا هنبدأ في المنهج امتى. ان شاء الله اليونيتي التانية، احنا المفروض هنبدأ النهاردة في اليونيتي التانية اهو من المنهج القديم. هتاخد مني مرتين، المرة بتاعت النهاردة والمرة بتاعت المرة اللي جاية، لانها مش طويلة قوي، وهنحاول برضو نسرع الريتم في اليونيتي التالتة شوية. بس يا شباب والله هي الحاجات دي مفيدة بالنسبة لكم جدا جدا جدا، لان كلها حاجات مترتبة على فوكابولير وشغل وجرامر قديم من السنة اللي فاتت، وانتوا السنة اللي فاتت اتظلمتوا في الحوارات بتاعت الكورونا والكلام ده، فكان لازم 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 اراجع تاني الكلام ده من اول وجديد. فعشان كده انتوا بتراجعوا تاني منهج اولى ثانوي، والموضوع ده مهم جدا ولازم تقعدوا وتراجعوه كويس جدا عشان هيفيدكوا كتير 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 في المنهج بتاع سنة تانية. طيب تعالوا نبدأ على طول كده. المفروض ان احنا عندنا هنا طبعا ريفيزيون سور لا بريمير اني سكوندير، احنا لسه مستمرين في مراجعة الحاجات اللي فاتتنا في اولى ثانوي، وخلصنا اليونيتي الاولانية وعملنا عليها امتحان. المفروض النهاردة هنبتدي اليونيتي التانية اللي هي يونيتي 2، تمام، لو كلوب دارتيست. وزي المرة اللي فاتت هنبدأ بالكوان دو ليكسيك والكوان دي سيتواسيون، هنشتغل الفوكابولير ونحل عليه، وهنشتغل السيتواسيون ونحل عليه. طيب خلونا نبدأ كده مع بعض على طول. كوان دو ليكسيك، البارت بتاعت الليكسيك اللي هي فيها عبارة عن مو واكسبرسيون وفيرب، لمن فيها شرح باختصار الثلاثة يونيتي، لمن كل الكلمات والاكسبريشنز والفيربات المهمين اللي في الموجودين في اليونت كلها، تمام. نبدأ مع بعض كده على طول. ان جور ده اللي هو اليوم، ان موا ده اللي هو الشهر، ان an دي السنة العام، ان انفيتي ده مدعو، تمام، حد معزوم يعني، ان lieu مكان، ان كادو هدية، لو ويك اند ده نهاية الأسبوع، عطلة نهاية الأسبوع، تمام، اللي هما عندنا في المدرسة جمعة والسبت. ان براسلي دي الأسورة أو الأنسيال، ان لكتور MP3 ده اللي هو MP3 بقى هيبقى جهاز لسماع الموسيقى MP3، تمام. كان في MP3 و MP4 من فترة كده انتشروا، هو ده اللي هو ال MP3 ده اللي هو MP3. طيب خلينا نكمل الحتة دي. بيقول لي هنا العفات دي الحفلة، une occasion يعني مناسبة، ville يعني مدينة، peinture ده الرسم بالفرشة، تمام، بالألوان المية يعني، la danse ده الرقص، la natation السباحة، la récréation واختصارها كلمة récré دي اللي هي الفسحة، وقت الفسحة، la mer ده البحر، préféré ده verb اللي هو يفضل، وadorer يعني يعشق. هنعيدهم مع بعض تاني دولت عشان نأكد على النطق بتاعهم. un jour un jour un jour un mois un mois un mois un an un an un an un invité un invité un invité un lieu un lieu un lieu un cadeau un cadeau un cadeau le week-end le week-end le week-end un bracelet un bracelet un bracelet un lecteur MP3 un lecteur MP3 un lecteur MP3 une fête une fête une fête une occasion une occasion une occasion une ville une ville une ville la peinture la peinture la peinture la danse la danse la danse la natation la natation la natation la récréation la récréation la récréation أو récré la mer la mer la mer préféré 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 adorer adorer adorer. خلينا نكمل الباقي بتاع الفوكابولير. ليجو دي اللي هي الميول
سواء بقى في الرياضة أو في المواد الدراسية أو أي حاجة. ان كورسبوندون ده صديق بالمراسلة، حد ببعت له جوابات وبيبعت لي جوابات أو مسجات ومسجات. تمام. ان فيلم دورير يعني فيلم رعب. ان بارك متنزه أو حديقة عامة. لو سيرك ده السيرك. لو سينما دي السينما. لو تياتر مسرح. لي لوازير دي الهوايات. لو سكيت رياضة التزلج على لوح بعجل. تمام. سكيتينج اللي هو اللوح اللي بالعجل دوت اللي بيجروا بيه الولاد على الأرض. لو راب ده موسيقى الراب. دي جو فيديو دي ألعاب الفيديو. تمام. فيديو جيمز يعني. une année دي السنة. détester يعني يكره. commencer يعني يبدأ. se terminer ينتهي. inviter ده verb يدعو نفسه. féliciter يعني يهنئ حد. organiser يعني ينظم. regarder يشاهد. jouer يعني يلعب. وchanter يغني. وpasser يقضي. وpratiquer يعني يمارس رياضة مثلا. طب نعيدهم مع بعض. les goûts les goûts les goûts. un correspondant un correspondant un correspondant. un film d'horreur un film d'horreur un film d'horreur. un parc un parc un parc. le cirque le cirque le cirque. le cinéma le cinéma le cinéma. le théâtre le théâtre le théâtre. les loisirs les loisirs les loisirs. le skate le skate le skate. le rap le rap le rap. des jeux vidéo des jeux vidéo des jeux vidéo. une année une année une année. détester détester détester. commencer commencer commencer. se terminer se terminer se terminer. inviter inviter inviter. féliciter féliciter féliciter. organiser organiser organiser. regarder regarder regarder. jouer jouer jouer. chanter chanter chanter. passer passer passer. pratiquer pratiquer pratiquer. خلينا نكمل بقيتهم. une naissance يعني ميلاد حد مولد حد. une passion يعني هواية أو شغف أو حاجة أنا بحبها قوي. une date تاريخ. une semaine يعني أسبوع. une invitation دعوة. verbe exprimer يعني يعبر عن. ranger يعني منظم، لو بتكلم على حاجة فيمينا هزود e. برازيليان حد برازيلي، ولو بتكلم على بنت هتبقى برازيليان وهزود ان e. joyeux يعني سعيد، وجوايوز يعني سعيدة، وشي موا يعني عندي أو في منزلي. تمام، عندي في البيت. نعيدهم مع بعض تاني. une naissance une naissance une naissance. une passion une passion une passion. une date une date une date. une semaine une semaine une semaine. une invitation une invitation une invitation. exprimer exprimer exprimer. ranger ranger ranger. brésilien brésilien أو brésilienne brésilienne. joyeux joyeux joyeuse joyeuse. chez moi chez moi chez moi. طيب نيجي بعد كده للبارت التانية من الفوكابولير، وهي بتتكلم عن فورنيتور سكولير. فورنيتور سكولير دي أدوات المدرسية أو الأدوات اللي أنا بستخدمها في المدرسة. أول واحد خالص ان سورلينيور، ده اللي هو قلم التحديد اللي هو الهايلايتر. ان سورلينيور. وان كوريكتور ليكيد، ده مزيل ده الكوريكتور يعني. تمام. ليكيد يعني يكون سائل، لأن طبعا طلع منهم كذا نوع دلوقتي، بس كوريكتور ليكيد ده الكوريكتور اللي هو الايه السائل. ان فتر ده قلم السبورة الماركر. ان توب دو كول ده الصمغ الكلة الجلو. تمام. ان ستيلو ده القلم الجاف. وان كرايون ده القلم الرصاص. وتاي كرايون دي البراية.
وان ساكادو دي حقيبة الظهر او الحقيبة اللي باخدها معايا المدرسة او السبور بقى او اي حاجة، وبرضو بقول عليها كارتابل. تمام. ان ليفر ده الكتاب، وان كايي الكراسة، وان فوتر دو بابيي اون فوي دو بابيي يعني ورقة. تمام. وممكن اقول عليها فوي بس من غير كلمة بابيي. خلاص، فوي دو بابيي او فوي بس دي الورقة. رجل مسطرة، وان جوم الممحى الجومة يعني، ان تروس دي المقلمة، وده سيزو ده المقص، وده كريون دو كولور دي اقلام الالوان. تمام. تعالوا نعيدهم مع بعض تاني. fourniture scolaire fourniture scolaire un surligneur un surligneur un surligneur un correcteur liquide un correcteur liquide un correcteur liquide un feutre un feutre un feutre un tube de colle un tube de colle un tube de colle un stylo un stylo un stylo un crayon un crayon un crayon un taille-crayon un taille-crayon un taille-crayon un sac à dos un sac à dos un sac à dos un livre un livre un livre un cahier un cahier un cahier une feuille de papier une feuille de papier une feuille de papier une règle une règle une règle une gomme une gomme une gomme une trousse une trousse une trousse des ciseaux des ciseaux des ciseaux des crayons de couleur des crayons de couleur des crayons de couleur. تمام. وبكده يبقى احنا خلصنا الفوكابولير اللي موجود هنا. ندخل على الاكزرسيس مع بعض، نطبق على طول بالحاجات اللي كانت مهمة هنا. بيقول لي لي سو دوكيومون، نقرا ده وفي شوازي لا ما ريبونس واختار. تعالوا نشوف كده مع بعض. هقرا لكم البارت الاولانيه دي وجمعوها، وبعدين نقرا التانية ونجمعها ونترجمهم مع بعض. طيب دول طبعا دو في كده بنتين اهم. بيقول لي dans l'ascenseur Mariam bonjour, Camille salut, tu es nouvelle dans l'immeuble? Mariam oui, j'habite là au 5e étage. Je m'appelle Mariam. Camille et moi Camille, j'habite au 6e. Tu as quel âge? Mariam 16 ans. Et toi? Camille 15 ans. Tu as des frères et des sœurs? Mariam j'ai une sœur, elle a 8 ans. Camille et moi un frère. Et tu vas à quel lycée? Mariam au lycée Jules Ferry. Et toi? La porte de l'ascenseur s'ouvre. Camille moi aussi je rentre en première. Mariam moi aussi. On est peut-être dans la même classe. جمعوا دول كده، جمعوا الحتة دي قبل ما ترجمها. يلا بينا. dans l'ascenseur ده حوار حصل في الاسانسير ما بين بنتين، واحدة اسمها مريم وواحدة اسمها كاميل. مريم بتقول بونجور صباح الخير، فكاميل ردت عليها قالت لها سالو هاي tu es nouvelle dans l'immeuble، انت جديدة في العمارة. فمريم قالت لها وي j'habite là، انا ساكنة هنا au 5e étage في الدور الخامس. je m'appelle مريم واسمي مريم. فكاميل ردت قالت لها et moi وانا كاميل، انا اسمي كاميل j'habite au 6e ساكنة في السادس. tu as quel âge؟ عندك كم سنة؟ فمريم قالت لها 16 ans. et toi 16 سنة وانتي؟ كاميل قالت لها 15 ans 15. tu as des frères et des sœurs؟ عندك اخوات او اخوات بنات او ولاد؟ فمريم قالت لها j'ai une sœur، عندي اخت elle a 8 ans عندها 8 سنين. كاميل قالت لها et moi un frère، وانا عندي اخ. et tu vas à quel lycée؟ وبتروحي انهي مدرسة؟ فردت مريم قالت لها au lycée جول فيري، مدرسة ايه؟ جول فيري. et toi وانتي؟ في نفس اللحظة اللي كانوا بيتكلموا فيها دي la porte de l'ascenseur s'ouvre، يعني باب الاسانسير فتح. فكاميل قالت لها moi aussi وانا كمان je rentre en première داخلة تانية. فمريم قالت لها moi aussi on est peut-être dans la même classe، احنا كمان وانا كمان ممكن نكون احنا الاتنين في نفس الفصل.
تمام. je rentre en première يعني خلصت ايه اولى والمفروض منتقلة الى تانية. طب خلينا نكمل ده في الحتة الصغننة دي بقى. dans l'entrée de l'immeuble Camille et Bruno attends Mariam qui c'est Camille c'est mon frère. تمام. في مدخل العمارة كانت كاميل شافت أخوها فقالت له ايه برونو attends برونو استنى. فمريم قالت لها كي سي مين ده؟ كاميل قالت لها سي مون فرير ده أخوي. طيب تعالوا نجمع الأسئلة مع بعض كده نقراها. عندي أول 4 أسئلة هم نقراهم مع بعض تحلوا لوحدكم وبعدين نحل سوا. بيقول لي هنا كاميل a un frère, 2 frères, une sœur, un frère et une sœur. مريم habite étage au 6e, au 3e, au 7e, au 5e. Bruno est dans l'entrée de l'ascenseur du lycée de l'immeuble du parc. Ou la sœur de Mariam a 1, 16, 8, 15, 18. يلا بينا. كاميل تعالوا نطلع فوق كده ونشوف كاميل كان عندها ايه بالظبط. كاميل هنا قالت كاميل et moi un frère. يبقى كاميل عندها ايه اخ un frère. تغلس بقى. تمام. مريم habite في الدور الكام؟ تعالوا نشوف مريم لما اتكلمت. مريم oui j'habite là au 5e étage. يبقى في الدور الخامس 5e. طيب برونو est dans l'entrée. طبعا هو كاتب هنا already ان هو فين dans l'entrée de l'immeuble في مدخل العمارة. يبقى dans l'entrée de l'immeuble. La sœur de Mariam a كام تعالوا نرجع نشوف كده لما اتكلمت على اختها قالت مريم j'ai une sœur elle a 8 ans. يبقى عندها كام سنة؟ 8. طبعا مش هفكركم ان المفروض الكلام ده بيتظلل الدواية دي هي اللي بتتظلل. تمام. تعالوا نشوف الديالوج دوت. ليه ce dialogue puis choisis la bonne réponse. تمام اهو الديالوج كامل هقراه واسيب لكم فرصة تجمعوا اللي فيه قبل ما نترجمه. برونو Salut Mariam, ça va? Entre Camille et dans le salon. Camille, bonjour Mariam, voici mon père. Mariam, bonjour monsieur, le père bonjour. Camille, ma mère et ma grand-mère. Mariam, bonjour. La mère, bonjour Mariam. Le père, alors c'est toi la nouvelle voisine. Camille, oui, elle habite au 5e étage. La mère, la grand-mère, tu as des frères et des sœurs? Ou tu as des frères et sœurs? Mariam, j'ai une sœur, elle a 8 ans, elle s'appelle Nadia. Camille, bon, on va écouter des CD dans ma chambre. Mariam, d'accord, mais à 18h, on regarde le match du basket. جمعوا كده المعلومات اللي موجودة كلها هنا وبعدين نترجمها مع بعض. يلا بينا. ده ديالوج. تمام. ما فيش اي عنوان خير انه دون لو صالون انه في الصالون. طيب تعالوا نرجع كده. برونو Salut مريم. هاي يا مريم. ça va انتي كويسة؟ entre كاميل et dans le salon. ادخلي. كاميل فين؟ في الصالون. كاميل ردت قالت بونجور مريم. صباح الخير يا مريم. voici mon père ده بابايا. مريم قالت بونجور مسيو. صباح الخير يا مسيو. le père قال لها بونجور. باباها قال بونجور. كاميل ما مير et ma grand-mère بتعرفها على مامتها وجدتها.
مريم بونجور، قالت لهم صباح الخير. فالأم قالت بونجور مريم، صباح الخير يا مريم. والبير الأب قال alors c'est toi la nouvelle voisine، انتي الجارة الجديدة. فكاميل ردت قالت oui elle habite au 5e étage، أيوة هي ساكنة في الدور الخامس. لا جرامير الجدة سألتها tu as des frères et des sœurs، عندك أخوات ولاد أو بنات؟ قالت لها مريم j'ai une sœur، عندي أخت بنت، elle a 8 ans، عندها 8 سنين، elle s'appelle نادية واسمها نادي. كاميل قالت bon تمام on va écouter des CD dans ma chambre، هنسمع أغاني أو سيديهات في الأوضة. فمريم ردت قالت لها داكور ماشي mais à 18h، بس الساعة 6 on regarde le match de basket، هنتفرج على ماتش الباسكت بول. تعالوا نشوف الأسئلة. هقراها لكم برضو وتعملوها زي ما اتفقنا. كاميل ايه à la maison ولا au club ولا au cinéma ولا au self؟ كاميل et مريم sont sœurs cousines cybercopines les cybercopines تاني. Camille présente ses copines ولا sa famille ولا ses professeurs ولا ses voisines. مريم et Camille regardent le match heure à 10 ولا à 8 ولا à 18 ولا à 5. ركزوا كده. يلا بينا. بيقول لي هنا كاميل ايه؟ كاميل كانت فين؟ في الصالون، في الصالون يعني في الميزون، مش في الكلوب، مش في النادي، ومش في السينما طبعا، ولا في السلف. سلف ده اللي هو ريستوران، اللي هو ماشي بطريقة help yourself يعني. تمام، يبقى على ميزون. كاميل ومريم دول ايه؟ سير طبعا لا مش اخوات، ولا كوزين ولا كازينز ولا سيبر كوبين، هما ايه؟ فوازين، هما جيران. طيب كاميل بريزونت، كاميل بتقدم مين؟ سي كوبين صحابها ولا سا فامي ولا عيلتها ولا سي بروفيسور ولا اصدقائها ولا سي فوازين؟ طبعا هي هنا لما قعدت تقول سي مون بير فواسي مون بير ما جرامير وما مير والكلام ده، يبقى هي بتقدم مين؟ بتقدم سا فامي. طب هنا مريم ايه كاميل ريجارد لو ماتش كام اور؟ 10 لا ولا 8 ولا 5، كانت 18 اور اهي الساعة 6. تمام، وبكده احنا نكون خلصنا البارت بتاعت اللكسيك. ندخل في الكوين دي سيتواسيون، ده شرح السيتويشنز او ملخص السيتويشنز اللي كان موجود في الوحدة ديت. تمام، تعالوا نشوف اول واحدة بتقولي ايه. tu identifies un objet. identifier un objet يعني بتقول على الشيء ده ايه هو. تمام، tu dis بتقول لو بتكلم على موبايل مثلا يبقى هقول c'est un portable، هذا محمول، او c'est le portable de Laura، ده موبايل لورا. تمام. طيب numéro 2 un copain te demande ce que tu as dans ta trousse. صديق بيسألك عن الحاجات اللي بتمتلكها في مقلمتك. tu dis فبترد تقول j'ai un stylo et une règle، عندي قلم جاف ومسطرة. أو dans ma trousse il y a، في مقلمتي يوجد un stylo قلم جاف une gomme جومة و des crayons de couleur أو أقلمة ألوان. numéro 3 ton ami te demande comment est ta trousse. tu dis صديقك بيسألك عن شكل الإيه؟ شكل أو لون أو مواصفات المقلمة بتاعتك. tu dis بترد تقوله elle est rouge، لونها أحمر، أو ma trousse est petite، مقلمتي صغيرة. تعالوا نشوف نميرو 4. بيقولي هنا في 4 un copain te demande tes activités préférées. tu dis صديق بيسألك عن الاكتيفيتيز المفضلة بالنسبة لك، الأنشطة المفضلة بالنسبة لك، فبترد تقوله j'aime les activités manuelles، بحب الأعمال اليدوية.
j'aime faire des bracelets بحب أعمل أساور أو أنسيالات. le sport c'est ma passion الرياضة هي شغفي. تمام. Numéro 5 pour demander à un copain le jour de son anniversaire tu dis عشان تسأل صديقك على اليوم بتاع ميلاده أو يوم عيد ميلاده tu dis فبتقوله quand est ton anniversaire امتى يوم عيد ميلادك أو ton anniversaire c'est quand هي برضو نفس المعنى عيد ميلادك امتى. Numéro 6 tu t'informes sur la date de naissance de ton copain tu dis بتسأل تمام بتستعلم بتستفسر عن تاريخ ميلاد واحد صاحبك فبتسأله تقوله ايه quand tu es né اتولدت امتى وكاليت ta date de naissance ما هو تاريخ ميلادك. ناخد نيميرو 7 بيقول لي c'est l'anniversaire de ton copain tu dis ده عيد ميلاد واحد صاحبك فهتقوله ايه je te souhaite un bon anniversaire بتمنى لك عيد ميلاد سعيد أو joyeux anniversaire على طول اللي هي happy birthday اللي هو عيد ميلاد سعيد. Numéro 8 tu demandes à ton copain ses goûts tu dis بتسأل صديقك عن ميوله فبتقول tu dis qu'est-ce que tu aimes اللي انت بتحبه أو tu aimes quoi برضو ماذا تحب. ton copain te demande ce que tu adores au lycée tu dis صديقك بيسألك ايه الشيء اللي انت بتعشقه او بتحبه جدا في المدرسة فبترد تقول j'adore le français بحب الفرنساوي و j'aime bien mes copains de classe بحب اصدقاء الكلاس جدا. Numéro 10 ton ami te demande ce que tu as dans ta chambre tu dis صديق بيسألك عن الاشياء اللي بتمتلكها في اوضتك tu dis فبترد تقول j'ai une raquette de tennis عندي مضارب تنس وجي un ordinateur عندي كمبيوتر. Numéro 11 tu demandes à ton ami ce qu'il fait à la fête il dit بتسأل صديقك هو عمل ايه في الحفلة فبيرد يقولك on chante à la fête بنغني في الحفلة و on mange des gâteaux وبناكل جاتو. يلا بينا هسيب لكم اول 3 هقراها لكم الاول وتحلوها ونحلها سوا. ton ami te demande ta date de naissance il dit je suis né le 20 avril j'habite à Alexandrie mon anniversaire est en mars quand tu es né tu demandes à ton ami ses goûts tu dis qu'est-ce que tu aimes j'aime le cinéma j'adore la musique j'adore beaucoup de jeux vidéo. Tu demandes à ton copain ce qu'il y a dans sa trousse, il dit j'ai une grande trousse, il y a un crayon et une règle, il y a un sac, ma trousse est bleue. يلا بينا بيقول لي هنا ton ami te demande صديقك بيسألك ta date de naissance عن يوم عيد ميلادك أو عن تاريخ عيد ميلادك il dit يعني هو اللي بيسأل. تمام. je suis né le 20 avril أكيد لا أنا ما اتولدتش 20 إبريل. mon anniversaire est en mars عيد ميلادي في مارس لا برضو. j'habite à Alexandrie حاجة بعيدة خالص أنا ساكن في اسكندرية. أو quand tu es né و quand tu es né هي الإجابة الصحيحة عشان هو هنا الصديق اللي بيسأل عن تاريخ ميلاد صديقه. tu demandes à ton ami ses goûts بتسأل صديقك عن الحاجات اللي هو بيحبها tu dis بتقول qu'est-ce que tu aimes ماذا تحب أو j'aime le cinéma بحب السينما j'adore la musique بعشق الموسيقى j'aime beaucoup les jeux vidéo بحب قوي ألعاب الفيديو جيمز. بس هنا انت اللي بتسأل صديقك وعايز to dis يعني عايز السؤال بتاعك اللي هو هيبقى qu'est-ce que tu aimes. بعد كده عندي tu demandes à ton copain ce qu'il y a dans sa trousse بتسأل صديقك عن الحاجات اللي موجودة في المقلمة. il dit هو اللي بيرد j'ai une grande trousse عندي مقلمة كبيرة. لا طبعا il y a un sac فيها شنطة ma trousse est bleue لونها بلو. ولا il y a un crayon et une règle بما انه سأل ce qu'il y a يعني الحاجات اللي موجودة في المقلمة يبقى طبعا il y a un crayon et une règle.
شوفوا اللي بعد كده. ton ami te demande ce qu'il y a dans ton sac à dos, tu dis mon sac à dos est grand, où est ton sac? C'est un sac à dos, j'ai des cahiers et des livres. Numéro 5. Ton camarade te demande ce que tu détestes au lycée, tu dis je n'aime pas l'histoire, j'adore le français, je suis élève au lycée El Nasr, j'aime la natation. Ton ami te demande où est ton ordinateur, tu dis c'est l'ordinateur de mon ami, il est dans la trousse, il est sur le bureau où j'ai un ordinateur. هسيبكوا تحلوا دولت. يلا بينا. هنا بيقول لي ton ami te demande، صديقك بيسألك ce qu'il y a dans ton sac à dos، اللي موجود في حقيبة الظهر بتاعتك. tu dis فبتقول mon sac à dos est grand، حقيبتي كبيرة. لا طبعا. c'est un sac à dos، هذه حقيبة ظهر. أكيد لا برضه، لأن هو already بيسألك عنها. où est ton sac؟ فين شنطتك؟ لا، هو مسألش على مكان، هو بيقول لك هو عايز يعرف ايه اللي جواها. j'ai des cahiers et des livres، هي دي الإجابة، إن هو عنده ايه، كراسات وكتب. طيب ton camarade te demande ce que tu détestes au lycée، صديقك بيسألك عن الحاجات اللي بتكرهها في المدرسة. tu dis فبترد تقول له je n'aime pas l'histoire، أنا ما بحبش التاريخ. je suis élève au lycée النصر، أنا طالب في مدرسة النصر. أكيد لأ. j'adore le français، بعشق الفرنسي. لأ. j'aime la récréation، وبحب الفسحة. أكيد لأ. هو عايز الحاجة اللي انت déteste يعني تكره. تكره يعني لازم يكون في verb détester يا verb aimer مع ne pas زي ما موجود هنا. يبقى je n'aime pas l'histoire، أنا مش بحب التاريخ. اللي بعده ton ami te demande où est ton ordinateur، صديقك بيسألك عن مكان الكمبيوتر بتاعك. فتو دي فبترد c'est l'ordinateur de mon ami، ده كمبيوتر صاحبي. أكيد لأ. il est dans la trousse، هو موجود في المقلمة. أكيد لأ، عمري ما هخبي كمبيوتر في المقلمة. il est sur le bureau، موجود فوق المكتب. وجي un ordinateur يعني ايه، أنا أمتلك كمبيوتر. فأكيد لو سألوا او يعني وير في مكان الأورديناتور، هيقولوا إنه موجود ايه، il est sur le bureau يعني موجود على المكتب. تمام. بعد كده التلاتة دول اهو. tu demandes à ton ami le contenu de sa trousse، tu dis quelle est la couleur de ta trousse، où est ta trousse، est-ce que tu as une trousse ولا qu'est-ce que tu as dans ta trousse. Numéro 8. ton ami te demande quelle activité manuelle tu aimes, tu dis j'aime les activités manuelles, j'aime faire des bracelets. tu aimes quoi, quelle activité manuelle tu aimes. ton copain te demande la date de ton naissance، tu dis quelle est la date de ta naissance، quand il est né. ولا je suis né le 10 octobre ولا nous sommes le 2 février. جاوبوهم دول برضو كده. يلا بينا. بيقولي tu demandes à ton ami le contenu de sa trousse، tu dis يعني بتسأل صديقك عن محتوى المقلمة بتاعته. tu dis انت اللي بتقول quelle est la couleur de ta trousse، ما هو لون التروس بتاعتك. اكيد لا. où est ta trousse، فين مقلمتك. اكيد لا برضو. est-ce que tu as une trousse، هل انت معاك مقلمة. لا برضو. qu'est-ce que tu as dans ta trousse، ايه هي الحاجات اللي معاك في المقلمة. qu'est-ce que tu as dans ta trousse، ايه الاشياء اللي معاك في المقلمة. ton ami te demande quelle activité manuelle tu aimes، tu dis صديقك بيسألك ايه الاكتيفيتيز، ايه الاشغال اليدوية او الانشطة اليدوية اللي انت بتحبها. فبتقول tu dis انت اللي بترد j'aime les activités manuelles. مش هتقوله طبعا انك بتحب ايه الاكتيفيتيز، هو عايز activity معينة. tu aimes quoi، بتحب ايه. لا. tu dis يعني انت اللي بترد j'aime faire les bracelets، انا بحب اعمل اساور. وكال activité manuelle tu aimes، ما هي الأنشطة اليدوية اللي بتحبها. لا، ده الصديق هنا بيسأل وانا اللي بجاوب، يبقى هقول ايه j'aime faire des bracelets، بحب اعمل اساور او انسيالات.
في numéro 9 ton copain te demande la date de ton naissance. صديقك بيسألك عن تاريخ ميلادك فبتقول له quelle est la date de ta naissance. ما هو تاريخ ميلادك؟ أكيد لأ. quand il est né هو اتولد امتى؟ أكيد لأ. nous sommes le 2 février احنا يوم 2 فبراير برضو أكيد لأ. لكن je suis né le 10 أكتوبر أنا اتولدت يوم 10 أكتوبر. هي دي الإجابة على الرد سؤال تاريخ ميلاده امتى. تمام. يا ريت ما تنسوش تذاكروا الفوكاب كويس جدا. احنا كده خلصنا الحلقة بتاعتنا النهاردة. ذاكروا الفوكابيلار كويس جدا جدا. المرة الجاية ان شاء الله هنشتغل الكوان بتاعة الجرامير والبرودكسيون معاها كمان. مستنية اسئلة او اي حاجة انتوا مش فاهمينها او الحلقة عجبتكم او لا في الكومنتس بتاعتكم. اشوفكم الحلقة الجاية على خير. ما تنسوش تعملوا لايك وشير وسبسكرايب وتفعلوا زر الجرس عشان يوصلوكم كل جديد. مهم جدا السبسكرايب يا جماعة عشان النوتيفيكيشنز بتاعت اليوتيوب توصل لكم. اشوفكم ان شاء الله على خير الحلقة اللي جاية. au revoir.